ألا يحرجك سيد التبون أن تكون رئيسا وابنك متابع قضائيا؟ أرجوك ما تتكلموش على الوالد. ابني راه جزائري ما بين 45 مليون جزائري، يطبق عليه قانون الجمهورية مثله مثل 45 مليون جزائري. هذا الرجل برأ منذ أسبوع ابنه وانتشله من السجن في قضية 7 قناطير كوكايين. هل تعرف أن 7 قناطير كوكايين كفيلة بأن تخدر الكرة الأرضية كلها؟ يخرج كالشعرة من العجين من السجن. فالذي يبرئ مجرما وهذا المجرم ابنه لا تتوقع منه أن يهتم لحال الجزائريين. تبون الكوكايين ما تديرش عليا الرئيس، انا ولادك كلاتهم الحباس على جلة الكوكايين تاوعك. تبون الشارع. انا ما نكذبش الرئيس. تبيع كوكايين يا تبون، تبيع كوكايين. ما نكذبش يا شراق. يد من هذه. تبيعوا كوكايين. عندكم النيف هنا النيف. راكم عايشين على ظهورنا. راكم عايشين على ظهورنا. خرجتوا وليدك من الحبس. يا بيع كوكايين. فرنسا. يا كبرانات فرنسا. يا ولاد فرنسا. انا وليد الجزائر المتعه الجزائر. يا ولاد فرنسا. نهضروا هضره معقوله. نهضروا زووله. يا البارح كنا في العمليه، اليوم لا تحقرونا. بالطلحه احنا اللي حرمناها. ماناش طالبين المحال. مشيت على بلدنا حقنا. شوفوا فينا بعيد. طربكتونا بنريكا. اذا انتم الشيرانات وخايفين من الكبرانات، انا الكبران شاسري من 40 مرسخ ولا يسطيب. جاي الموت لا حقوق متقاعد يجيش. تيري على ربنا. انا مت نهار يطلق فيا بومبا، مت نهار يتقسم بزوج طلقات. اعطيه حق متقاعد يجيش والا سوف نستمر. ونهار الجنة ونهار الجنة نقولوا مع الشعب. احنا صح الرئيس. ورا العود تاعك معك رجاله ما تفهمناش. ورا العود تاعك يا تبون هذه الحقره. يا تبون ورا العود تاعك يقول لك حرمت الظلم على نفسي تضحك على عبادك. تاعك يا تبون تحقر فينا. صح الرئيس. الوعد تاعك وراه. وليدك خرجتوا من الحبس تبيع كوكايين يا رئيس. فيكم ربي تخدموا كوكايين واليوم جينا طالبوا بحقوقنا اللي وعدنا عليها وتجيب لنا وكما الشغب تحاربنا. Et une fois élu, il a rapidement été contesté. Oui, parce que l'Algérie en 2019 était secouée par le mouvement du Irak, les grandes manifestations du vendredi, la jeunesse qui remettait en cause le système. Les manifestants l'ont très vite surnommé le président cocaïne. Pourquoi? Parce que son fils était en prison, mouillé dans une vaste affaire de trafic de cocaïne. Il s'agit tout de même d'une saisie de 700 kilos de cocaïne à Oran. الكوكايين ما تديرش عليا الرئيس، انا ولادك كلاتهم الحباس على جلة الكوكايين تاوعك. La saisie record de 700 kg de cocaïne à Oran il y a un peu plus d'un mois entraîne depuis des limogeages et des remplacements en cascade et une guerre de clans entre la police et l'armée. À la fin du mois de mai, l'histoire du trafic de drogue algérien a pris une nouvelle dimension. Dans un container, 701 kg de cocaïne pure, du jamais vu. L'armée, sur renseignement des services secrets espagnols, vient d'arraisonner un bateau. Et du jamais vu encore. Très lié avec beaucoup d'hommes politiques ici en Algérie, beaucoup de responsables. D'ailleurs, ce n'est pas juste lui qui a été arrêté, mais aussi le fils d'un ancien Premier ministre, Abdelmajid Tebboune, le chauffeur Premier ministre, Abdelmajid Tebboune, le chauffeur du désormais ex-patron de la police, d'autres responsables politiques et militaires, et même des magistrats, même des juges ont été arrêtés. Le président de la République, sans doute candidat à sa réélection, et son entourage ne veulent pas de problème, ne veulent pas de crise, ne veulent pas être inquiétés, être liés à des affaires de drogue. C'est pour ça qu'ils ont fait le ménage autour d'eux. والله ما رانا حبسين يا تبون الكوكايين